السلام عليكم، معكم زينو. مرحبا بكم في واش قريت. دونك هاد لا سمان قريت الهبة تايدا ان سلو افيك لو ديستان، خرج عند لي زيديسيون تافات. دونك هبة ايت اون انسينيونت دو فرونسي، تقري لغة فرنسية وهي مبويرة من جرجرة. دونك كتبت لنا ان سلو افيك لو ديستان كي اون هيستوار دامور، دونك قصة حب كي ان بو اكسبسيونيل، ماشي كيما كامل قصص الحب اللي نسمعوا بهم généralement. Donc pour moi c'était la semaine des vacances, donc ça m'a fait du bien نقرا شويه، نقرا هكذا قصة حب اللي هي l'histoire تاع حواء une jeune fille algéroise قرات في l'université تاع بجاية. من بعد ما كملت l'université ودات الدبلوم ديالها، دونك عاودت رجعت لدارهم لألجي. هي عايشة مع خوها مهدي ويماها تاتا نورا. باباها مات كي كان دار ان اكسيدون دو فواتور ومات. بقات غير هي ويماها، وعندها اختها كبيره امل مزوجه مع واحد هذاك هي ميدسان، وعنده ميدسان كارديولوج، وعندهم عندهم 3 دراري اونتو. بغاف، دونك حواء نهار رجعت من بجايه من لونيفرسيتي، خوها انونسا لها اون نوفيل باللي لقى لها ان ستاج في واحد لونتربريز. كي حوست تفهم ان بو بلوس، قالها باللي سيتي لونتربريز تاع نسيم خوها ادوبتيف، تربى عندهم في الدار من بعد ما مات تيما. هو سي الميور امي دو مهدي تاع خوها، سي سون ميور امي، وتربى عندهم في الدار وي سونتي تالمون الاز، خلاص ولا كالكان مومبر دو لا فامي. وهذه هي المشكله كاع تاع حواء، تاع نسيم، اللي الا توجور اسيي دو لو فوير. اشاك فوا كانت تهرب غير على داير، راحت تقرا في لونيفرسيتي تاع بجايه غير باش تهرب شويه من نسيم. علاش تهرب من نسيم؟ باسكو سي اون هيستوار اللي بدات كونت elle avait 12 ans، 12 سنه. علاش قلت لكم سي قصه حب ان بو اكسبسيونيل؟ باسكو حواء elle a commencé à avoir des sentiments من نسيم كي كان ديجا في عمرها 12 سنه. alors هو كان صاحب خوها و il avait 19 ans à cette époque. il était كان كيما خوها مهدي، il était très intentionné، كان يخاف عليها بزاف، il lui conseillait بزاف. دونك كي رجعت وبدات وداروا لها وقالوا لها تروحي ديري لو ستاج ديالك في شركه وين يخدم نسيم، عاودت تلاقات به وعاودوا ولاو لها لي سوفونير شويه تاع بكري، تاع لادوليسونس وكي كانت صغيره. دونك سيتي ان تروبل بور ال. منها شويه حشمه باسكو هو صاحب خوها، وباسكو وكيما ils ont toujours eu une relation de fraternité غانيت. ومنها شويه باسكو الخوف، باسكو elle n'est pas comme toutes les femmes. En fait, même déjà dans son comportement, genre elle fait pas très attention aux apparences. ما تلبش كيما كاع نسا. Genre elle s'en foutait un peu de sa féminité. Du coup, voilà, c'est une vie اللي كانت بين شويه خوف وبين حشمه وما على بالهاش، و de la culpabilité تاني، باسكو ما كانتش تقول له au fait elle ne s'exprimait pas، وما كان عمرها elle a osé au fait lui dire lui avouer au fait ses sentiments. وهو non plus، mais هو شغل كان فايق، ومام هو كان يحس حاجه من جهتها. دونك سيتي ان سكري اللي عشت به، كان سر عشت به. واشاك فوا كانت تحوس غير على لو موان كيفاش ما تلاقاش بهذا نسيم، الوغ سيتي ديفيسيل، سورتو كانوا صغار، كان عايش معاهم لداخل الدار. سي devenu quelqu'un de la famille، un membre de la famille. وفي دارهم واحد ما شك نهار هكذا باللي الكومبورتمون هذايا تاع حواء يجو à son amour، على جال باسكو elle est amoureuse ولا حاجه هكذا. ميزا با خوها مهدي اللي تري انتيليجون ويفيق لكلش، باسكو il joue le rôle du papa تاني à la maison. دونك مهدي
il faisait comme si ما كان على باله بوالو. Donc, donc voilà, حواء تعيش كامل حياتها هكذا dans la peur، عايشة شادة لو سكري هدايا، وكي تلاقى بنسيم فات elle a toujours le sentiment de هذيك تاع قلبها راح يحبس، مي ما قدرتش تقول واش كانت تحس. Et du coup l'histoire هذه لازم تقراوها parce qu'elle est pleine de surprises وفيها بزاف كيفاش يقولوا فيها كاين تشويق في القصه، حتى ما تقدرش تحب تعرف تكمل حتى لافان واش راهو يسناو فات كيفاش تخلص هذه l'histoire. Les personnages ils sont magnifiques, l'histoire هذه elle est très douce, il y a pas de violence. En fait Hawa c'est une fille qui est très belle, qui est très gentille. Tahshem, elle n'est pas comme les autres femmes, genre elle s'en fout des apparences et tout. Nassim Ghanet c'est quelqu'un qui est très gentil ou يعاونها بزاف au fait sans lui demander au fait son avis، يعاونها بزاف في حياتها surtout dans sa carrière professionnelle plus tard. Mahdi Khoha Ghanet il est super gentil، très intentionné, il est tout le temps là au fait pour sa famille. Ou voilà, je vais vous lire un extrait qu'il a là باش تكون عندكم برك نظرة على لو ستيل d'écriture تاع هبة تايدا. Arrivée devant la porte de son immeuble, elle se dit qu'il était sans aucun doute parti à la minute où elle avait commencé à courir. Elle abaissa le parapluie qu'elle tenait encore et se retourna. Il était encore là, sous la pluie. Elle a regardé au travers de ce rideau d'eau qui lui cachait son expression. Hawa était figée sur place. Il y avait sans doute des gens aux alentours qui couraient s'abriter, mais elle ne voyait que lui. Il était resté pour elle malgré la pluie qui s'abattait sur lui. Alors toute sa peur des orages disparut à cet instant-là. C'est un roman, il fait 130 pages. Il se lit facilement. Voilà, il fait 295 dinars. 300 dinars. 30 dinars. Il est disponible dans toutes les librairies. Donc, moi, je vous souhaite une bonne lecture et je vous dis à vendredi prochain. Salam!